إذ أخذ ربك من بني آدم من ظهورهم ذريتهم وأشهدهم على أنفسهم ألست بربكم قالوا بلى شهدنا أن تقولوا يوم القيامة إنا كنا عن هذا غافلين أو تقولوا إنما أشرك آباؤنا من قبل كنا ذرية من بعدهم أفتهلكنا بما فعل المبطلون وكذلك نفصل الآيات ولعلهم يرجعون واتل عليهم نبأ الذي آتيناه آياتنا فانسلخ منها فأتبعه الشيطان فكان من الغاوين ولو شئنا لرفعناه بها ولكنه أخلد إلى الأرض واتبع هواه ومثله كمثل الكلب إن تحمل عليه يلهث أو تتركه يلهث ذلك مثل القوم الذين كذبوا بآياتنا فاقصص القصص لعلهم يتفكرون ساء مثلا القوم الذين كذبوا بآياتنا وأنفسهم كانوا يظلمون من يهد الله فهو المهتدي ومن يضلل فأولئك هم الخاسرون ولقد ذرأنا لجهنم كثيرا من الجن والإنس لهم قلوب لا يفقهون بها ولهم أعين لا يبصرون بها ولهم آذان لا يسمعون بها أولئك كالأنعام بل هم أضل أولئك هم الغافلون ولله الأسماء الحسنى فادعوه بها وذروا الذين يلحدون في أسمائه سيجزون ما كانوا يعملون وممن خلقنا أمة يهدون بالحق وبه يعدلون صدق الله العلي العظيم اللهم صل على سيدنا محمد النبي الأمي وآله وأصحابه وبارك وسلم عدد خلقك ورضا نفسك وزنة أرشك ومداد كلماتك وأدد كل معلوم لك دائما أبدا الله رب العالمين مرتن آيات صدور میں بني اسرائيل کھان جے کے وائدہ ورطا انہوں جو بیان جن لفظن میں خصوصی بیان ہانے اللہ رب العالمین انسان ذات کا
یعنی بنی آدم خان جی کے وعدہ ورتا عالم ارواح میں ان جو ذکر ہے اللہ رب العالمین فرمائے تو تی وعدو یاد کجو متا قیامت جے دی چو تسا جا ابا ڈاڈا شرک جو بنیاد وجیا اساں بے انن دی طریقے کار تے ہلیا سی اللہ پاک فرمائے تو تما ہر روح کے گیو چئی چھڑیو ہر انسان کے چئی چھڑیو تا ہر کہیں کھو پانجی پانجی پچھا تھی یہ قرآن کریم لکھو پہ کل عمر ام بما کسب رہین ہر ایک مانو پانجی پانجی اعمال جو ذمہ دار ہوں دو ان میں گروی ہوں دو یہ آسان تواجے متھاں کھولے کھولے آیتوں بیان تھا کیوں ان کا اللہ رب العالمین ہکڑے یہودین جے عالم سگورے جو عبرت ناک واقعہ بیان فرمائے تو یا اللہ سائیں جی اذ اخذ ربک من بنی آدم من ظہورہم ذریتہم جان وقت ورتو رب تجھے آدم دے اولاد ماں انہن جی پٹھن کان انہن جی اولاد تھے میں شاہد بنائیں انہن کے پانجن نفسن جی متا الست بربکم قال الست بربکم شاہ ماتا جو رب نایا قالو بلا چون ہاو سائیں تو آسان جو رب ماں باقی وہ وعدو کاتے ورتو ہو کدے ورتو ہو ان میں مفسرن جا اقوال ہیں انہیں قولن ماں ودیک ترجیح وارو قول یو تو حضرت آدم علیہ السلام کے اللہ سائیں جنے جنت ماں کدیو ان کا بعد انہیں کہیں وعدو ورتو ہو وہ جگہ کیڑی ان کے لیے بھی ترجیح کو لیا تو عرفات جو میدان عرفات کے میدان میں اللہ تعالیٰ انہوں نے یہ وعدو ورتو عرفات جو وجہ تسمیو بھی ان کرے عرفات رکھے ہوا جو اتے عالم ارواح کے حکمے سے تعارف کرائے یہ وجہ تسمیہ جو یہ سبب پیش کرنا ہے حضرت آدم علیہ الصلوۃ والسلام ایں ڈاڈی ہوا سائن جڑے جنت مو نکری آیا ہک بے کو جدا تھیا وری اتے ہک بے سان ملیا ہک بے کے سنا تو تاں دے کر عرفات دے میدان جو نالو عرفات حدیث پاک میں لکھو پیو عالم ارواح میں جن روحن جا ہک بے دے موہ ہویا دنیا میں انہن جی ایک بے سا محبت تھی عالم ارواح میں جن جن مانوں جی ایک بے دیں پوچھوئے ہوں انہن جی دنیا میں ایک بے سا محبت ان تھی جی صورت آئے تہکڑے جی پوٹھی ہی بے جو مو ان جی پوٹھی آئے تو مو جان جی پٹھیا او ان کے لکھی دو کون جان جو موہ او ان گڈ لگو تو یہ عالم ارواح ہے صوفی صاحب کی اگال دل میں لگے تھی ہم پر کھلے تھی باقی ان عالم ارواح میں اللہ سے ان کا وعدو کیو ورتو الست برب یہ وعدو چھو ورتو ہو یو گویا کہ بمنزلے ایڈا چو نہیں ایڈا چو یو بمنزلے بج پوکھن جے بج پوکھ بوا یو ضروری نہ ہے تو انہوں نے یہ چھٹی تو بے بج یو عالم ارواح وارو جو کو وائدو ہو یو بمنزلے بج جے اے اللہ سے اتے پوکھے چڑھو وہ انہیں کے یاد دیارن جے لائن دنیا جے تختے تھے اللہ رسولن جی جماعت موکلی جن عام مانن کے وہ وعدو جی یاد دیارن البت
پہ خصوصی ارواح ہویا. یہ تفسیر میں لکھو پیا حضرت زنون مصری بزرگ ہو وہ چاہے تو عالم ارواح میں جو رب ماں کا وائدو ورتو ماں کے اج بھی یاد آ کے وری اڑا بھی اللہ وارا ہے جن جو چوڑا تسا کہ وائدو بھی یاد آ پر یہ بھی یاد آ تسا جے بھر میں ہے پاسے میں کیر کیر بیٹھا عالم ارواح میں انہاں کا جڑے وائدو ورتو ہو انہاں کے جسم ہوئیو یا نہ روحاں کے انجلا اکثریت مفسرین جی انہاں گال جی قائلہ انہاں کے جسم ہوئیو پر جسم لطیف جان جی تشریح نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمایو جیئے کیونن جا اچھا اچھا بچڑا ہوں گائیں کیونن جا بچا ہوں گا تم کیونن نکر دیں اچھا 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 بچڑا ہوں گا تو ان عالم ارواح کے اللہ سے روان کے ایڑے قسم جی شکلتا کئی ہے اللہ سے انہوں میں اب قلبے ایڑے انداز ساوی دو ہانے یہ گالیوں سمجھن تو سوڑی ہوئی ہانے وڑی وڑی شہوں ننڈے ننڈے شہوں جی شکل میں چھے یہ لاؤڈ سپیکر جو ہیڈو مائک ہوندا ہے اتنی زلڑی تھی ہو اگر ٹی وی ہیڈی ہوندی ہے موبائل فون میں چھو ان ارواح کے اللہ سے ایکڑی لطیف شکل عطا فرمائی ہے انہاں کے اپل بد نہیں جو اوے خدا دے ان قول کے سمجھن دی صلاحیت رکھن پیا تا کرے اللہ ان کا پوچھو الست ربکم چھا ما تاں جو رب بنایا سمورن چھو بلا ہاؤ سائیں تو اساں جو رب ماں اللہ پاک فرمان شہدنا شہدنا اللہ تقولو یوم القیامت انا کنا عن ھذا غافلین شہدنا اللہ تقولو ما اکرم اوہ تو لام جو حرف جارو شاید شہدنا شہدنا مانا شاید چاسی شاید شہدنا چاسی ہوا علمنا یا تو سے اساں مانا شہدنا مانا شاہدی دینی سے اساں جیڑی شاہدی دینی سے انت ربنا تو اساں جو ربان الست بربکم قالوا بلا انت ربنا شہدنا بذالک تو اساں جو ربا شاہدی دینی سے اساں انہیں اساں والاشہاد اللہ تقبلو یوم القیامہ اللہ سنچے تو یہ اشہاد ہے نلا کیوں تم یہ تا کہ پانج نفس سمجھ متوں شاہد ہے نلا تو بنایا لے اللہ تقبلو یوم القیامہ ان اللہ تنچے جو تہاں قیامت جیدی انا کنا انہازا غافلین تحقیق ہویا سے اسا ان توحید کا بے خبر یو شاہد ان کان تو کہوں بل اشہادو لے اللہ تقولو ترکیب اچھی ہے نا جناب یاری اشہاد کے مبتدا کرو اللہ تقولو یوم القیامت انا کنا ان ھذا توحید غافلین یو سجو گچی سجی جار مجرور تھی پو خبر تھی او تقولو یا چو تو انما اشرک آباؤنا من قبل یا چو تو چھا چو انما اشرک آباؤنا من قبل وکنا ذریتا من بعدهم یہ سجو مراد لفظ تھی مقبول تھی تقول یا چو تو تربو شرک کیو اساں جی ابن اساں کا اگے اے ہویا سے اولاد ہویا سے اساں اولاد انن کا پو
فقط دینا بهم و اسان پانجن اپن دادن جی اقتدا کئی سے افتح لکنا بما فعل المبتلون شاپو تو عذاب تو کرے اسان کے انہیں شیح سان جو کئیو آئے باطلن مبتلون جی معنی مشرکون جو کئیو آئے انہیں کے اسان جے اپن مشرکن یہ کہ باطل طریقے پیالن وارا فعل فعل مبتلون فائل کو سلو موصولو تھی کو جار مجرور تھی کو متعلق تھی تو لکن وہ جملو استفامیو انشائیو تھی پو اللہ سائن چھو تو تاں کے شاہد بنائیں جا سبب ہے ہکڑو تک قیامت دے دی تاں کے انہیں چون جو موقع نہ ملے تاں غافل ہاں سے یو ہنی چون جو تاں کے موقع نہ ملے تاں کے تا خبر ہی کونی اساں سے مقلد پانجے آباؤ اجداد جا تو اساں جا آباؤ اجداد ہاں مشرک غلط باطل طریقے تے وہ جیئے پنن کہو پہ اساں ہوئے کہو اللہ سائیں چو ہانے تاں ماں ہر کرے کے پانجے متو شاہد کہو تم تک قیامت جے دی یہ دلیل تاں پیش کرے نسل وَقَذَلِكُ نُفَسِّرُ الْآيَاتِ پہلی طرح کولے کولے بیان تھا کہ اساں آیتن کے گرن آیتن کے میثاق وارن آیتن کے اساں کولے کولے بیان تھا کیوں وَلَعَلَّهُمْ يَرْجِعُونَ عَنْ كُفْرِهِمْ کولے کولے بیان ان کان تھا کیوں کہ من نہ من یہ مانو پانجی کفر کا موٹن تا اساں اللہ سائیں سا عالم ارواح میں کیڑو وعدو کیو سی گال پوری تھی وئی مسئلو ختم تھی